مع الاخوان المغاربة هنايا. القصره كلش bien، ambiance هايلة كاع. بارك الله فيك. لا بكم. شكرا. الله غير. ديما غنبقاو رجوله مع بعض. ومرحبا بنا في مدينة كازابلانكا، أكبر مدينة في المغرب. هاو هنايا الإعلام معلق في وسط مدينة كازابلانكا. رانا في المدينة القديمة تاع كازابلانكا، ambiance بزاف شابة. شوفوا معايا هاد البلاصة شحال شابة. أنا نحب بزاف البساطة والأحياء الشعبية. شوف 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 شوف، أنا هذا واش نحب، الأحياء الشعبية. اخر مرة جيت فيها كازابلانكا بت في هذه الدار عند هذه المراة، عندها auberge هنايا، جينا بتنا عندها، ça fait tellement plaisir. شو المكتوب؟ عاودنا رجعنا حتى لهنا. ها الاشياء اللي تباعوا هنا ما تلقاهمش في بلاصة واحدة اخرى. البنه، التوابل تلقاهم يريحوا مليح، الله يبارك. الخضرة والفاكهه كيف كيف، كلش يجي بنين. السلام عليكم، ça va؟ لاباس؟ ربي يعاونكم. فهمتوا؟ ها علاش نجيو هنا؟ نجيو باش نشوفوا الشعب، نتعرفوا على الناس كيفاش يعيشوا، وهذا هو السفر بالنسبة لنا. شكرا. كما راكم تشوفوا لحقنا هنايا المسجد الحسن الثاني. للمعلومة فقط، في وقت الصلاة الدخلة بالمجان، تقدر تدخل تصلي وتفيزيتيه باطل. واذا جيت خارج اوقات الصلاة لازمك تخلص 140 درهم واللي هي 14 اورو باش تدخل تزورو. Voilà، ها هنايا كما راكم تشوفوا. كما قلت لك، الجامع دابايا la majorité ديال الجامع من مكريه فوق الماء. علاش؟ حيت كاينه ديك الايه اللي كاينه في القران وكان عرشه على الماء، باش يمشي مع la même idée. فاتحيه la majorité ديال الجامع ديال la mosquée على مبنية على المحيط. مبنية على المحيط. تقدر الا زرتي الجامع من كازا من جهة اخرى، مثلا vue panoramique اخرى، غيبان لك بلي la majorité ديال la mosquée مكريه فوق الماء. وكان هو ال challenge الكبير في الوقيته اللي كانوا كيكريو فيه la mosquée، باش انك تكري واحد la plateforme اللي كت résister ال power ديال ولا la puissance ديال les vagues. هي اللي كانت challenge كبير في la création ديال والجامع هو واحد la richesse ديال هاد البلاد هادي، وكيمثل حيت بناو مغاربة داروا بداو كيديروا واحد la communauté باش يجمعوا يلموا دراهم. يلموا كوتيزاو. دراهم، جاو كوتيزاو. الناس خدموا des volontaires باش يبنوا واحد الحاجة اللي كت représenter la culture marocaine، لا من ناحية artisanale لا من ناحية l'identité marocaine في الجامع، الحمد. تسمى هذا واحد من اكبر المعالم السياحية في المغرب. واحد من اكبر les mosquées، وراه اطول منارة في العالم. D'accord، الله يبارك. 220 mètres de hauteur. راه اعلى منارة في العالم. شحال يقدر يرفد المصلين؟ يقدر يوصل la capacité ديالو حتى ل 80000. 80000، d'accord. 80000 personnes هي la capacité اللي معروفه، ولكن les statistiques راه عارفهم راه يتزادوا. ايه، فهمتك إيه. بارك الله فيك، شكرا جزيلا خويا، صحيت. مرحبا بكم. رانا زاهيين خوا، رانا سياحة في كازا. عطتني الامراض شد قلبي مرتو في كلفني راسي يا مالو قلبك انتي عطي l'amour. احسن طاكسي في كازابلانكا الخاوه. حقيقة ماشي في story عيش عمري l'amour. وجه رسالة للمناصرين المنتخب الجزائري اللي هم جايين. نتمنوا لهم الفوز ان شاء الله. ان شاء الله. خاوة خاوة وليت شحال طويل نحكي له منين هبل حسن كنسي والكاسيطة يفكرني بيها عقيل عز. بارك الله فيك. الله العزيز. يحفظك. تهلا في روحك. مرحبا. ربي يعاونك، صحة، في الامان. هنايا رانا في درب السلطان، مكان بزاف معروف هنايا في كازابلانكا. رانا هنايا قدام السطاد تاع محمد الخامس باش نتفرجوا ماتش مالي مع زامبيا. جينا كلينا هنايا، والله ما حب يخلص علينا مول ال restaurant، ça fait tellement plaisir. انسيستينا، الله غالب، قال لك هذه من عندي. ومن هذا المنبر شكرا جزيلا لك، يعطيك الصحة. هنا رانا قدام السطاد تاع محمد الخامس اللي جاي في كازابلانكا باش نشوفوا الماتش تاع مالي مع زامبيا، ال groupe تاع المغرب. تبعوا معايا ندخلوا كيف كيف للسطاد ونشوفوا الاجواء. هنايا رانا في محيط الملعب، كما راكم تشوفوا هنايا الجماهير راهم يوجدوا روحهم باش يدخلوا للملعب. اول حاجة ديرها باش تدخل للسطاد لازمك توري ال fan ID تاعك هنايا باش يسكانيوه لك. هاو هنايا حبيبنا يسكاني لكم ال fan ID تاعكم. Voilà، بصحتك. واش راكم؟ Ça va شويه؟ نمدوا لك ticket avec plaisir يعني. Ça va؟ لاباس؟ شكرا. وهنايا يسكاني لك ال ticket تاعك من l'application Afcon directement، ال code QR، une fois سكانا لك تدخل directement كيما راكم تشوفوا. الحمد لله يا ربي، ما طولناش باش ندخلوا للستاد. السلام عليكم، ça va؟ لاباس؟ Ça va خاوتي؟ لاباس؟ الخاوه، بدا الماتش، انا نجريو. وهنا officiellement رانا دخلنا للستاد. السلام عليكم، واش راك؟ Ça va؟ لاباس؟ الحمد لله. واخيرا حكمنا بلايصنا باش نبداو نتفرجوا الماتش. ان شاء الله راح يبدا كما راكم تشوفوا. Penalty، penalty المالي. والله غير راطاه. هذا يخلص la première mi-temps، نديكم تشوفوا معايا كيفاش نجوزوا la pause تاعنا. هم هنايا راح يصليو جماعه. هنايا عندكم les sanitaires، حاشاكم، راهم هنايا المراحيض. عندكم le point snack هنايا اذا حبيتو كش ما تشريو، كش ما تاكلوا ولا. شوفوا معايا واش كاين. ها كاين كلش. هاي زاهيه، دايرين l'ambiance. ماشي غير المشجعين تاع ماليا، كاين الجزائريين، المغاربه، كامل راهم دايرين l'ambiance كيف كيف. الخاوه، تفرجنا mi-temps فيها بركه، هذيك هي، parce que عندنا trajet باش نوليو للرباط ان شاء الله ورانا ميتين بالعيا. شكرا على مشاهده الفيديو. اذا ما راكش m'abonné، abonné هكذا باش تتبع كواليس كاس افريقيا في المغرب، ونلتقي في فيديو قادم ان شاء الله. سلام.